ሰላት ባይኖር እንዴት ብዬ እኖር ነበር ብላችሁ አስባችሁ ታውቃላችሁ? የሚከብድ አይመስላችሁ? ከባድ እኮ ያለ ሰላት የሚኖሩ ሰዎች እኔ በጣም አደንቃቸዋለሁ። አንዳንዴ እንዴት ቻሉ ትላለህ። ከባድ ነው በጣም ከአላህ ርቆ መኖር፣ ያን ጭንቅ ተቋቁሞ መኖር ከባድ ነው በጣም። ومن أعرض عن ذكري فإن له معيشة ضنكا ونحشره يوم القيامة أعمى قال لم حشرتني أعمى وقد كنت بصيرا قال فكذلك أتتك آياتنا فنسيتها وكذلك اليوم تنسى إننيا كالله من قد كني تقساس ራሳቸውን ያራቁ ሰዎች በዱንያ ውስጥ የጭንቅ ኑሮ ለነርሱ አላቸው ይላል አላህ Subhanahu Wa Ta'ala فإن له معيشة ضنكا ለዛ ሰው የመጨናነቅ የጭንቅ ኑሮን በሱ ላይ እናደርጋለን ይላል። የቂያማ ቀን ደግሞ አይኑ የጠፋ ሆኖ እንቀሰቅሰዋለን። ከዛም ጌታዬ ሆይ ምን ነው አይን ነበረኝ አይደል አይኔ ጠፋስ ብሎ ይጠይቃል። فكذلك أتتك آياتنا دنيا وسط ينيا تقساس ينيا آية ودانت متى فنسيتها رسحت زنقهت وكذلك اليوم تنسى يسراهن من دا زاري دقمو أنت ترسى الليل على الله سبحانه وتعالى الله يتوفقك السوني يقربوا سوتشس دنيا مست دستا أخيرام دقمو كالزاي بلتا ليو حياة يتبقى أتشوال مالتنا والله كنا نيادرقن إن شاء الله